السلام عليكم سيد رحماني. السلام عليكم، بونسوار، مساء الخير، ازول تو الموند. اليوم نحن في لايف جديد حتى حبينا نحكيو معك سيد رحماني على بيان وزارة الدفاع اللي داروا البارح قايد صالح. توتافي تكلم قايد صالح لأول مرة على المادة 7 و8 بعد ما تكلم 102 وعاود تأكد عليها في البيان تاع البارح، المادة 102 من الدستور. وش حاب يقصد سيد رحماني؟ اولا للتوضيح، البيان تاع وزارة الدفاع يعني يطابق نوعا ما المطلب نتاع جبهة القوى الحية، هو تدخل الجيش من أجل تأمين الأوضاع يعني واستقرار الجزائر وحماية التراب الوطني حسب المادة 28 من الدستور. لكن احنا ماناش موافقين على المادة 102. بالنسبة لنا تدخل الجيش الوطني الشعبي يكون على أساس المادة 28 من أجل تطبيق المادة 7 و8 من الدستور فقط، تنحصر هنا، ما كانش مادة 102. لأنه استنادا إلى المادة 28 ماذا بيا نوضح للشعب واش معناتها المادة 28 من الدستور. المادة 28 من الدستور نهضرها بالعربية الفصحى ومن بعد نهضرها بالدارجة. تنتظم الطاقة الدفاعية للأمة ودعمها وتطويرها حول الجيش الوطني الشعبي. تتمثل المهمة الدائمة للجيش الوطني الشعبي في المحافظة على الاستقلال الوطني والدفاع عن السيادة الوطنية، كما يتطلع بالدفاع عن وحدة البلاد وسلامته الترابية وحماية مجاله البري والجوي ومختلف مناطق أملاكها البحرية. هذه المادة 28. يعني بالدرجة المادة 28 واش تقول؟ باللي من مهام الجيش أنه يحافظ على الجزائر بكل محيطها المباشر والغير مباشر، يعني وحدة ترابية، وحدة في السماء، في الماء، في الأرض، في المؤسسات. هذه المادة 28. دونك استنادا إلى المادة 28 حنا نحيي قرار الجيش الوطني الشعبي أو قيادات الجيش الوطني الشعبي تفعيل المادة 7 و8. المادة 7 و8 واش تقول؟ المادة 7 تقول الشعب مصدر كل سلطة، يعني ما كانش سلطة فوق إرادة الشعب. السيادة الوطنية ملك للشعب وحده. Donc le pouvoir appartient au peuple seul et seulement. المادة 8 كيفاش يمارس الشعب السلطة تاعو. المادة 8 تقول السلطة التأسيسية ملك للشعب، نقطة. زيمة كيف يمارس الشعب سيادته بواسطة المؤسسات الدستورية التي يختارها. في الحالة هذه احنا سمعنا الجماهير قالت جيش شعب خوا كاينه ثقة في الجيش الوطني الشعبي. نفس الثقة اللي الشعب راه واضحها في الجيش الوطني الشعبي، حنا جبهة القوى الحية حاطينها في الجيش الوطني الشعبي، وحنا من الحركات السياسية اللي طلبنا تدخل الجيش كمرحلة يعني إنقاذية للجزائر والحرية نتاعها. لكن الاعتراض نتاعنا على المادة 102. ما فهمناش علاش قائد الأركان يحب يفعل المادة 102. واش تقول المادة 102؟ المادة 102 تتحدث عن أولا لما تستحيل على رئيس الجمهورية أداء المهام نتاعو، قضية صحية، أو يستقيل أو يموت. في الحالة هذه تبعتنا المادة 104. المادة 104 واش تقول؟ تقول باللي بالعيز رئيس المجلس الدستوري يقعد، تقول باللي بن صالح يولي رئيس الجمهورية، تقول باللي الحكومة هذه تاع بدوي، هذا لو بانغوان هذا كلوشار هذا تقعد. دونك استمرارية للنظام. يعني وكي يشوفوا بيان وزارة الدفاع راهو يقول باللي نزولا يستشهد بالمادة 28 اللي هي حماية الوطن، 7 و8 نزولا عن مطلب الشعب. مطلب الشعب واش قال؟
يروحوا كاع يبارت توس واش معناتها، والله كاع واش معناتها، والله يروحوا بكل واش معناتها. معناتها كل الوجوه اللي تمثل الطغمه الشيطانيه تاع بوتفليقه تروح، ابتداء من رئيس المجلس الدستوري اللي هو غير دستوري، الى بن صالح اللي هو غير حامل الجنسيه الجزائريه اصلا، الى بوشارب اللي تولى البرلمان بطريقه غير شرعيه، الى كل الوزراء تاع السلطه التنفيذيه. دونك انا رساله اوجهها هنا خاصه الى الاركان، الى قيادات الجيش الوطني الشعبي، ما نستعملوش الماده 102. كفانا الماده 28، الماده 7، الماده 8 فقط، ومن بعد نستمعوا للشعب والمطالب الشعبيه. مطالب الشعبيه يروحوا كاع. واش معناتها يروحوا كاع؟ القايد صالح لا ما فهموها لكش لي كونساي تاعك، انا نفهمها لك على سبيل النصح، وعلى اساس يعني تمكن من الماده القانونيه. الماده 7 و8 تقول استمع للشعب. واش معناتها؟ الشعب قال يروحوا كاع، معناتها حكومه انتقاليه تكنوقراطيه يقوم الجيش باختيارها على اساس تحسسات، وازن كلمتي، تحسسات للشارع وللشعب. يعني نديروا حكومه انتقاليه من شخصيات يعرفها الشعب ويثق نوعا ما في المصداقيه نتاعها، من اجل تنظيم انتخابات رئاسيه شفافه ديمقراطيه وحره. وهذا لا يكون الا بتنظيم او تشكيل واحد، تشكيل مجلس رئاسي مشكل من شخصيات وطنيه محترمه، من ضمنها قائد الاركان ونائب وزير الدفاع بالنيابه، لأنه رئيس الجمهورية وزير الدفاع وقائد القوات يعتبر غير أهل للمسؤولية حاليا، يعتبر في حدود الموتى. 2 حكومة انتقالية ذات كفاءة. كي نقولوا ذات كفاءة معناتها كفاءة تقنية، استجابة لمطالب الشعب، مصدر السلطة وفقا للمادة 7، عبر المؤسسة العسكرية وفقا للمادة 8. 3 تشرف هذه الحكومة على قانون انتخابات عادل وشفاف. مع العلم يجب أن تحرر كل الإعلام، تحرير الإعلام حتى يتسنى للشعب التواصل المعلوماتي مع ممثليه ومع القيادة الانتقالية للبلاد. يا القايد صالح اللي قال لك المادة 102، المادة 102 راح توسخك، راح تقول باللي انت باغي الاستمرارية بطريقة أخرى، لأنه المادة 102 تحولنا إلى المادة 104 اللي تقول الحكومة تقعد في بلاصتها والمجلس الدستوري في بلاصتو والبرلمان في بلاصتو وبن صالح يحكم منصب رئيس الجمهورية. دونك المادة 102 حنا جبهة القوى الحية ضدها، ونود نوجه الشارع أنه ضدها. حنا مع مطلب أنه الجيش يتدخل، لكن يتدخل على أساس المادة 28 لتطبيق المادة 7 و8. ومن بعد يا القايد صالح يا قيادة الجيش راكم أحرار، عندكم المساندة تاع الشعب، نظموا حكومة انتقالية فقط. Tfadal, s'il y a des questions maintenant, concernant principalement les questions que j'accepte maintenant, elles sont justes par rapport à ce qu'on appelle aux articles de la Constitution. On ouvre le débat. D'accord. ندخل تشكيل مجلس رئاسي. شكون يقدر يشكل السيد الرحمن هذا المجلس؟ القيادة العسكرية الموحدة تستدعي شخصيات وطنية. احنا قلنا تشكيل مجلس رئاسي مشكل من شخصيات وطنية محترمة من طرف
الشعب الجزائري، ويكون من ضمنها قائد الأركان، لأنه الجيش هنا يمثل قائد الأركان. صح بصح سيد الرحمن. الذي سيتدخل حسب صلاحياته تاع المادة 28 والمفوضة التخويلية المادة 7 و8 من الدستور. تسمى في بيان وزارة الدفاع يقول لك أن حل الأزمة لا يمكن تصوره إلا بتفعيل المادة 7 و8 و180. والآن أنت راك تقول لنا أنه يطبقوا 7 و8 و180 ما تصلحش معاهم، يعني متناقضين. 180 خطأ، لأنه المادة 180 تبعتنا بصفة مباشرة إلى المادة 104. هل في نية قيادة الجيش الوطني الشعبي أنه يبقى بالعيز رئيس المجلس الدستوري؟ هل في نية قيادة الجيش الوطني الشعبي أنه يبقى بن صالح رئيس مجلس الأمة ويتولى مهام رئيس الجمهورية؟ هل في نية قيادة العسكرية أنه يبقى واحد كيما بوشارب ممثل البرلمان؟ في الحالة هذه نعتبر أنه قرار اختيار المادة أو قرار يعني الاتجاه إلى المادة 102 يعتبر امتداد لنفس النظام البوتفليقي. لا كان قايد صالح حاب يحكم بلاصة بوتفليقة يقولها لنا طاي، لأنه المادة 102 معناتها القايد صالح كي طبقها حاب يحكم بلاصة بوتفليقة، وهذا مو شرف ليه، ما هو تقدير ليه. عاود نرجع لك للبيان دائما سيد الرحماني. قال لك تم عقد اجتماعي من طرف اشخاص معروفين سيتم الكشف عن هويتهم في الوقت المناسب. شكون هما الاشخاص السيد الرحماني اللي يتطرق عليهم بيان وزاره الدفاع الوطني؟ مادام بيان وزاره الدفاع الوطني قال راح يتطرق المعلومات حول الاشخاص هذو. الاشخاص هذو بالنسبه للبيان، اذا كان فهمنا بيان وزاره الدفاع الوطني، يمثلون خطر على امن الجزائر. في الحاله هذه فعلى قياده الاركان وعلى الجيش الوطني الشعبي انه يقوم بالمهام نتاعو الدستوريه لحمايه الوطن والاعتقال نتاعهم على التو والساعه، وان يعلم الشعب من هما هاد الناس. ما دام الدفاع ما اعلنش ما نقدرش نقول لك فلان وفلتان. هو قال نعلن عليهم، راح يعلن عليهم بنفس الطريقه اللي هبط فيها البيان هذا، وما نستمعش للميديا والمشعوذين نتاع الاعلام حاليا اللي قال سعيد وتتكلم عن الشروق. طبعا نتكلم عن الشروق ماشي طبعا، لا خايف منها ولا نتكلم عن الشروق. بيان سير نتكلم عن الشروق اللي قالت انه الاجتماع بين وزاره نورمالمون حسب تصريحات اذاعه الشروق، فعلى وكيل الجمهوريه وعلى المحكمه العليا اصدار امر باحضار وقبض المدير الشروق من اجل التصريحات نتاعو والتحقيق فيها وفتح قضيه استخبارات ومساس بامن الدوله ضد الاشخاص اللي هضرت عليهم الشروق، من ضمنهم توفيق، طرطاق، زروال، وكل الناس هضرت عليهم. المخابرات الفرنسيه طبعا، والمخابرات الفرنسيه طبعا كنا راه تاع خبر داخل الجزائر. انا قلت لك مثلا اي مهبول يهضر هضره يكون مسؤول عليها، لكن بيان وزاره الدفاع ما حددش الاشخاص. نطلبوا منه ما دام هو صرح انه قادما سوف يعلن عن الشخصيات هذه انه يعتقلها اولا لانه مساس بامن الدوله، دونك يعتقلها مهما تكون صفتها. واحد من مثل الجزائر كاين حتى زيطو تكلم على قال ان قوات خاصه تحركت من بسكره نحو العاصمه. لا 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 السيد زيطوت هذا ماذا به دركا يتحقق من المعلومات نتاعو. ما كان لا درك لا قوات خاصه طلعت، ما كان يخوف الشعب، الجيش مع الشعب. هذا موش انقلاب، هذا قرار عسكري مضيف في حاجه واحده، نقطه سوداء، الماده 102. نطلب من قيادات الجيش انهم يتراجعوا عنها، ما يسحقوهاش. 28 صلاحيات نتاعهم، 7/8 يستمعوا للشعب ويقوموا بالتطبيق. وفضينا
بصح هادو زيطوط وجو نسي با كي انا اللي عندهم معلومات ديجا قال لك تحركوا من بسكره يا الاخ زيطوط، مع كل احتراماتي ليك والناس اللي زيك اللي يهضروا، تاكدوا من المعلومات. بسكره سي ليكول دابليكاسيون دي تروب ايروبورتي، هي المدرسه التطبيقيه للقوات الخاصه ولا القوات المحموله جوا. لا ستركتور تاع الجيش تغيرت، عندنا لي ريجيمون بارا كوموندو، ومن بعد عندنا لي فوزيي ارم، فوزيي دلار، لي فوزيي دو لا مارين. هادو هما القوات الخاصه الحقيقيه. ليطاب سي اون ايكول سي زيطوط، ما يطلعوش منها القوات. هادو طلبه ضباط عامين وطلبه صف ضباط، وفكنا من زيطوط وهادو الاذاعات المغرضه اللي تحب تبين الجيش كانه مستبد. سي رحماني، نرجع للامر تعيين الحكومه اليوم مساء اليوم. أعلن مساء اليوم عن تشكيل الحكومه الجديده، ما هي قراءتكم الاوليه لهذا الاعلان وللاسماء التي حملتها؟ ما كان حتى اعلان. واش معناتها هنا؟ كاين معنى واحد، ماشي اعلان، كاين معنى واحد. كاين المنظومه الشيطانيه تاع رئاسه الجمهوريه ومعها ناس، وكاين درك الجيش الوطني الشعبي ومعه الشعب. يظهر لي القوه عند الشعب والسلطه عند الشعب بحسب الماده 7 و8. اختيار الشعب كان الجيش الوطني الشعبي. الناطق الرسمي باسم الجيش الوطني الشعبي القايد صالح، فعليه ان حاليا ياخذ كل التدابير اللازمه لالقاء القبض على كل واحد يقول يهضر باسم رئاسه الجمهوريه، لانه القايد على باله بلي بوتفليقه ميت كلينيكمون. لكن الحكومه هذه تضمنت اسم القايد صالح كنائب وزير الدفاع. ما يهمش، لا يقدروا ينحيوه. من هو موافق على الحكومه هذه؟ ماهوش موافق على الحكومه هذه، محال. ولا كان موافق على الحكومه هذه نهار الجمعه يخرج الشعب يطاحها بالقايد صالح. محال يوافق على الحكومه هذه. هذه مراوغه من عند السلطه الشيطانيه. شكون عيننا؟ قال لك عيننا رئيس جمهوريه. شكون رئيس جمهوريه؟ ما كانش رئيس جمهوريه، برك انا بلا بال. يتمسخروا بينا هكا، يتمسخروا بالشعب الجزائري. شنو رئيس جمهوريه هذا؟ قياده الجيش والاركان يطالبوا بالماده 102. ايش معناه؟ معناتها يا رئيس مات يا رئيس غير قادر على يا صحيا مات. إيه؟ من الناحيه التقنيه بيان رئاسه الجمهوريه لم يتضمن اي امضاء او رقم مرجعي. يا اخي ما كان لا امضاء لا والو. هو اصلح الامور ودستوريا حتى من ناحيه الشرعيه الدوليه. الماده 28 تسمح للجيش انه يتجه ل 7 8 ويدير واش بغى، لأن الدستور الجزائري اخترق وقتل وذبح من طرف الرساله البوتفليقيه تاع الغاء الانتخابات. الدستور انتهك نهار حطوا بالعيز على المجلس الدستوري، لانه المنضه الثاني تاعو وهو استحاله في الدستور الماده 183. الدستور انتهك لما بوشار بدا البرلمان بطريقه غير قانونيه واحد ما هضر. الدستور انتهك لما جابوا لنا واحد دوريجين من دوله اخرى، الجنسيه الجزائريه غير اصليه، حطوا على راس مجلس الامه اللي قادر يحكم في ظروف معينه رئاسه الجمهوريه. ضمن هذه العصابه اللي شكلت الحكومه، لماذا تم الاستغناء عن العمامره؟ شكون العمامره هذا؟ رمضان العمامره اللي كان مكلف بالملف الخارجي. واش يكون المطاطره هذا ولا العمامره هذا؟ شي سكيه هذا؟ كان نائب وزير سكي سي ان بتي ميلا بلا بانغوان متر واحد راه سكر. سكي داير في لا ميسيون تاعو اين ريان اسومي. وين راح حاوزوه؟ لكن اليوم كان يمثل في رئيس جمهوريه تونس. مي سي نورمال بيان سور ا ديفو لازم الله غالب ا ديفو. مي ماتنون جابيل لارمي ا كونتينيي سا ميسيون. في اطار المهام الامنيه تم اليوم اعتقال علي حداد، وهو يهم بمغادره. يا ولدي علي حداد امر دوله برك. حنا نهضروا على دوله مؤسسات. علي حداد واش يكون؟ بزناسي كان يبيع شكاير نيلو ولا ملياردير باسكو خدموا به. نهضروا عليه في امر دوله. علي حداد حنايا يهمنا انا بالتالي نهضر عليه. انت مالي معناه انت الحل تشوفوا انه انت توافق يعني القايد صالح لما يقول لك الحل هو دستوري، نرجعوا للدستور هذا ونطبقوا الماده 7 و8. انا موافق قياده الجيش اللي يتحدث باسمها قائد الاركان
وشي نقول له، وماشي نقول له من تحت، نقول له الند للند. يا قائد الاركان الماده 28 حط لها 7 و8 وما على بالك بحتى واحد. الجزائر قبل كل شيء. ما تحقش الماده 102. القي عليهم القبض بكل يوم. ما تحق والو. ديرها. حنا on va mobiliser tous les Algériens à l'étranger. On va soutenir l'armée. Déjà حنا on a fait appel à l'armée pour qu'elle intervienne. بس حاجه واحده، ماشي من اجل الاستيلاء على الحكم، من اجل اختيار شخصيات وطنيه كفاءات يقبلها الشعب وتنظيم انتخابات رئاسيه والمرور الى مرحله حقيقه تاع الجمهوريه الثانيه دوز القانون والديمقراطيه. وهل عندكم ثقه في قايد صالح انه لا يستولي على الحكم؟ عندي ثقه في الجيش الوطني الشعبي. كما في الاحزاب انا ننظر البرامج ماشي الاشخاص، كما في الجيش ننظر الجيش كمؤسسه دستوريه حقيقيه نعرفها مليح لانه انا من ابنائها. عندي ثقه في الجيش. Je peux poser une question? Je vous en prie, je signale qu'on a avec nous Madame Lamia d'Algérie qui est là pour poser des questions et de participer au live via le téléphone, on en parle. Je vous en prie, Madame, allez-y. Bonsoir, messieurs. Bonsoir. Bonsoir, messieurs. Bonsoir aux auditeurs. Monsieur Rahmani, donc le fait de vouloir déclencher l'article 28, c'est qu'il prend comme prétexte la rencontre de Saïd avec les services français? Non, c'est même pas ça. En fait, on ne prend pas en compte la rencontre de Saïd avec les services français, les services israéliens ou les services des Indes ou du Pakistan. L'article 28, c'est un article qui confère à l'armée nationale populaire qu'elle a la légitimité, quand il s'agit de la sécurité nationale, d'intervenir par tous les moyens et à tout moment pour 1. Préserver l'indépendance, la liberté, la souveraineté de la nation, peuple et surtout de l'unité nationale. C'est ce que dit l'article 28. Et quand votre question elle est en français, je vais me permettre de vous lire l'article exactement en français, ce qu'il dit. La consolidation et le développement du potentiel de défense de la nation s'organisent autour de l'armée nationale populaire. L'armée nationale populaire a pour mission permanente, je mets 3 traits rouges sur le terme permanente, la sauvegarde de l'indépendance nationale et la défense de la souveraineté nationale. Elle est chargée d'assurer la défense de l'unité et de l'intégrité territoriale du pays, ainsi que la protection de son espace terrestre, de son espace aérien et des différentes zones de son domaine maritime. L'article, il est clair, net et précis. Ça rentre dans le cadre de l'institution militaire. Vu que la Constitution a été bafouée par l'actuelle, plus ou moins reconnue, présidence, vu que toutes les institutions de souveraineté ne sont pas légitimes. Dans ces cas-là, on va vers un statut d'un État de non-État, d'un État de non-droit. Dans ces cas-là, l'article 28 correspond parfaitement aux missions et attributions de l'AMP. Bien. J'ai une autre question. Monsieur Rahmani, est-il possible que tout ce qui se passe entre Gaïd et Saïd soit du cinéma et qu'en fait, ils s'entendent parfaitement? Écoutez, madame, là, on rentre dans ce qu'on appelle le complotisme. Maintenant, pour moi, on va juger par les faits. Si, dans les plus brefs délais, on voit l'arrestation de tous les usurpateurs présumés du pouvoir en Algérie, dans ces cas-là, l'AMP remplit ses fonctions. Si l'AMP accepte ce gouvernement qui vient d'être nommé par Bedoui, ça veut dire que Gaïd Saleh nous fait un scénario à la Bollywood. Justement, M. Rahmani, on a une question dans ce sens de M. Sharaf Din Hattab qui nous écoute de Londres, qui dit « Comment expliquez-vous que le vice-ministre de la Défense Gaïd Saleh puisse appliquer l'article 102 pour incapacité du président, mais en même temps, il accepte d'être nommé par celui-ci comme vice-ministre pour ce nouveau gouvernement ?» Attendez, est-ce qu'il accepte? Est-ce qu'il a accepté? Là, c'est une décision pour l'instant d'un certain Bedoui
qui assume la charge de Premier ministre ou de je sais pas quoi. Comment on appelle ça? وزير الأول. Premier ministre, bon, voilà. En ce sens. Là, d'abord, maintenant, il faut voir la réaction de ce qu'on appelle l'instance militaire par rapport à ce gouvernement. Pensez-vous voir qu'on est tombé dans une impasse? Parce que, vu ce qui s'est passé les 10 dernières années, depuis la violation du forum de 2008, on ne dit pas la violation dans ces cas-là, on dit plutôt la modification. Voilà. Ça a été modifié, personne ne s'est plaint. Hein. Il ne pouvait pas se plaindre parce que ça va qu'introduire bizarre. Donc, peu importe. Monsieur le général Gaïd Saleh, tout porte à croire c'est sûr qu'il fait partie de cette bande. Donc lui, pour le moment, il essaie de sauver ses intérêts. Donc il n'a pas d'autre alternative que d'appliquer la fiction 2 et Wafi Sako. Donc, est-ce que vous pensez que l'armée actuellement, Gaïd Saleh ne devrait pas être éjecté et remplacé? Je ne sais pas, est-ce qu'il y a un moyen? Parce que Gaïd Saleh, bon, apparemment, il ne peut pas appliquer l'article 28. Je vais, سيد الرحماني تسمح لي نزل لك اضافه dans le même sens. Dans le même sens. كاين باسكو زيان علي قال لك قايد صالح كان مهدد بتغييره في الحكومه الجديده، لهذا هدد بتصريحاته الاخيره. واش زعما D'abord, quand on parle de Gaïd Saleh, on parle du chef d'état-major en première position. Donc نهضروا عليه كقائد الاركان بالدرجه الاولى، كنائب وزير الدفاع بالدرجه الثانيه، لانه منصب نائب وزير الدفاع منصب سياسي، لكن منصب قائد الاركان منصب عسكري بحت تقني. Donc le poste de chef d'état-major est un poste militaire technique pur. Le poste de vice-ministre de la Défense est un poste politique. On est bien d'accord. Maintenant, moi, que le Gaïd Saleh, par la déclaration qu'il vient de faire, veuille fasse sa repentance, se protéger, peu importe. Moi, je ne juge pas les intentions, je juge les actes. احنا بشر لا يطلعوا على خائنة الأنفس إلا الله. Donc, احنا on juge les actes. احنا نحكموا على الأعمال، ما نحكموش على النيات. النية واحد ما يعرفها. شكرا بيان داكور. صح. أنا واش قلت؟ قلت بيان القايد صالح أنا موافق معاه كأنه بيان قالوا الناطق الرسمي باسم قيادة الجيش. موافق معاه المادة 28، موافق معاه المادة 7، موافق معاه المادة 8، رافض المادة 102. لأنه أنا قلت المادة 102 لكن القايد صالح كمل فيها معناتها هو طالب الاستمرارية بطريقة أخرى، وفي الحالة هذه راح ينتبسوا عليه أنه حقيقة مازال ضمن المنظومة الشيطانية. لكن يكون يلغي القايد صالح المادة 102 ويكتفي ب 28 7 8، في الحالة هذه قايد صالح نقدر نعتبروه أنه الجيش الوطني الشعبي تاخذ مسؤوليته من أجل حماية الجزائر والقضاء على العصابة الشيطانية. On a parlé, monsieur, il a parlé de l'arrestation de Haddad. Je vous crois quand vous me dites Haddad, c'est bien. Mais si on retourne quelques années en arrière, c'est Haddad, ils l'ont mis des ministres, ils l'ont mis des wali. Bon, excuse-moi. Oui. Bon. Je termine. Je vous en prie, allez-y, terminez. On n'est pas sur une deuxième attaque Khalifa, parce que là, on va essayer de couper sur Haddad et faire taire le peuple. Bon, là, vous attirez mon attention sur le dossier Khalifa. Le dossier Khalifa, moi j'apprends au peuple algérien, le dossier Khalifa va ressurgir bientôt. Maintenant, Haddad, le monsieur Haddad, il ne faut pas en faire un débat politique. Haddad n'est qu'un pion sur un échiquier. Donc, Haddad, c'est quelqu'un qu'on peut sacrifier à n'importe quel moment. Haddad ne vaut rien. C'est un prétendant, c'est un écran, c'est un outil par lequel on a volé. C'est un outil par lequel on a détourné de l'argent. Haddad réellement ne vaut rien. Et il ne s'agit pas de nommer des ministres. Les ministres, c'est jamais Haddad qui les nomme. C'est la secte satanique qui dirige la présidence depuis 20 ans. Bien sûr, avec son back-office, son background, qui sont les colons restés en Algérie. Maintenant, il faut dire les choses telles quelles. Tout simplement. Et je n'ai pas peur de le dire. Parce que je ne suis pas le seul au courant. On est beaucoup et nombreux dans le FFV à en tirer les mêmes conclusions. C'est tout. Donc, Haddad, moi, dans le débat politique, il n'existe pas.
Moi, ce qui m'intéresse, c'est l'action future de par les lois et la Constitution. Est-ce qu'on va respecter la Constitution? On va l'annuler? Quelle est la position du haut commandement de l'armée? Quand je vous parle du haut commandement de l'armée, je suis désolé, il ne faut pas parler de Haddad. Là, on est à deux niveaux très différents. واحد كان يبيع الزيتون وحنا نهضروا على قيادة الأركان. On n'est pas dans le même truc. اللي كان يبيع الزيتون ما يطير السما يكمل يبيع الزيتون. C'est tout. J'ai une question d'un internaute. Après la nouvelle constitution gouvernementale, ce soir, et avec la nomination de Gaïd Salah comme vice-premier ministre de la Défense et chef d'état-major, à quel jeu est en train de jouer Gaïd Salah par rapport à ces deux dernières déclarations? Eh bien, c'est très simple, je réponds à cet internaute. Maintenant, c'est au Gaïd Salah de riposter et dans les plus brefs délais. Parce que la nomination du gouvernement ne correspond pas du tout à la déclaration du ministère de la Défense. Parce que du moment que le ministère de la Défense veut appliquer dans son intention l'article 102, ça veut dire qu'il estime, et à juste titre, que le président de la République n'est plus apte. Maintenant, si la Défense estime que le président de la République n'est plus apte à assumer des fonctions, donc ce gouvernement devient illégal, illégitime et usurpateur. C'est un faux usage de faux. Donc là, il doit réagir. S'il accepte ce gouvernement, c'est qu'il est en contradiction avec sa propre déclaration. Bon, peut-être que Gaïd Salah ne maîtrise pas la matière juridique ou ce qu'on appelle le madda al-qanounia, mais à ce point-là, quand même, un des conseillers, le QI d'un chimpanzé, même le QI d'un chimpanzé, c'est une contradiction flagrante entre la déclaration et la nomination du gouvernement. Elle est caduque, nulle et non avenue. Normalement, moi, si j'étais à la place du haut commandement, c'est arrestation de tout le monde. Ce soir, il y a Monsieur Rahmani, moi j'ai une impression, j'ai un avis personnel sur cette histoire. J'ai l'impression qu'on est sur comme le jeu de la chaise musicale. Donc on tourne, mais c'est toujours les mêmes figurants et on joue sur le mais dans les faits, le gouvernement Bouteflika, ils ont toujours un gouvernement. C'est ce qui s'est passé aujourd'hui. Écoute, Bouteflika, il a annulé les élections avec une lettre. Bouteflika, depuis 5 ans, il nomme des gens avec des lettres. Bouteflika, depuis 5 ans, il fait ce qu'il veut. Mais attention, dans le jeu de la chaise musicale, يعني هضر شويه بالعربيه parce que la plupart نتاع الجزائريين عربيه. يعني لعبه هذه الكرسي الغنائي ولا باش كيقولها هنايا ما نساوش فيها الكرسي الموسيقي. دير حسابك الشعب هنايا موش في اللعبه. الشعب هنا عنده وعي سياسي، عنده سكون ابل ماشي حين كامل بلوتو ان ايفاي. وعي سياسي. نو وعي سي كونسيونس. عنده استفاقه فطنه سياسيه نوعا ما راح يتفطن للشهاده للامورات هذه. لكن هذه العصابه مش عطيها اهتمام لمطالب الشعب، بدليل انهم عينوا حكومه فيها 7 وزراء مش مغيرين. لانه الشعب في حد ذاته يعني كاينه هيئه واحده نوعا ما استجابت لمطلب الشعب، هي الجيش الوطني الشعبي. لكن لانه الشعب باش يستجيب للمطالب نتاعو لازم يكون عنده تمثيليه. هل الشعب خرج تمثيليه؟ يعني انت في شركه كون ديروا كراف لازمكم ديروا دي ريبريزونطون يهضروا مع البي دي جي. لكن انت شعب كامل ما درتوا حتى واحد يهضر وتحوسوا يستجيب للطلب نتاعكم. لما خرجوا ممثلين يتفاوضوا مع من؟ رانا نقولوا باللي هذا النظام كامل ما يحتاج. ماهيش هما اللي يتفاوضوا، يبانوا. معليش ما يبانوش. قلنا القياده العسكريه تحكم. هاو قلنا في غياب التمثيليه تدخلت العسكريه. صح سيد الرحمن يتفاهموا على حاجه. علاش الجيش ما يلعبش دوره؟ والجيش واش حيتفاوض؟ الجيش قال لك الماده 28 7 802. حنا واش قلنا للجيش؟ 102 راك غلط. القايد ولا الكونسي تاعك راهم غالطين. عندي سؤال فقط. اذا يباشر المهام ديريكت. عندي سؤال فقط. واش قاعدين نهضروا حنا من الصباح؟ هذا اللي مازال ما شفناش الان في الساحه. يفوك يلغي الماده 102 من البيان تاعو، يحبس في الماده 8. اذا ما لغاهاش القايد يلغوها القياده الاخرى.
ويلغيو القايد والمدى 102. واش قاعدين نهضروا؟ ما يقدروش، لانه الجيش ما يقدرش يستغنى حالي. في الجيش ما عندناش التحتاني ناحي الفوقاني، سا نيكزيست با. ملي كانت البلاد رايحه للهاويه، لا حول ولا قوه الا بالله، سا نيكزيست با. هكذاك الجندي ناحي الكابران والكابران ناحي السرجان والسرجان ناحي سرجان شاف اي سي سويت، وما بقاش جيش. نتوما تهضروا ما عجبكمش واش هي الحكايه. كاينه حاجه فقط وقعت في راسي سيدي محمد. لما العصابه انقلبت على الدستور الجزائري، وين كان الجيش؟ وين كان قائد الاركان اللي يقول الحل يكون الا في طبيعه اسيدي هداه ربي درك نكفروا به. كان جايح بكري دركا فاق سيتو. واش غنقول لك اكثر من هكا؟ الا يعتبر انه هذا وجود بوادر اتفاق بين السلطه والقايد. ما ندخلوش في بوادر اتفاق السلطه. انا قلت لك هما نورمال حكومه، كون القايد ما يتحركش على اساس البنان نتاعو ويلقى عليهم القبض بكل، معناتها هو راهم طابق الحكومه. يعني لا رياكسيون كون دوا بريفوار ماتنون هو ان القائد انه يلقيو القبض على كل المجموعه كامل يباتوا في الحبس اليوم بكل. Monsieur Ahmed, à votre avis, est-ce que c'est un seul clan qui est en train de se disloquer pour le pouvoir, ou bien c'est deux clans qui sont en conflit pour le pouvoir? Maintenant, il ne s'agit plus de clan. Il s'agit بيان وزارة الدفاع. ما كان لا كلان لا عمار بوزور. إلى كلام فيه ديفو واحد المادة 102 فقط. ان سور ديفو المادة 102. C'est tout. Moi, j'ai plus l'impression que c'est comme leader de l'arme. Donc, c'est avec le serpent, à la mythologie grecque, il y a plusieurs têtes. يعني لو كان نحو واحد فيهم يطيحوا كاع. Donc, il se maintient. هذا شاد فيه هذا وقاعدين. ما شاد ما والو. البيان إلى كلام. يا يطبق البيان تاعو يا يقفض يروح. برك. المادة 102 ما يشابليكابل. يكفيه القايد صالح المادة 28 السلطات نتاعو التفويضيه بالماده 7 والماده 8 باسطه فضينا. عبد الرحمن يطلب من السيد زروال ان يقود المرحله الانتقاليه، وشفنا حتى بعض المواطنين مشاو له حتى للدار. وين وصلت حكايه زروال؟ زروال ابارامون الى جوتي ليبونج كيما يقولوا سي تو. حنا طلبنا لانه نعتبروه انه شخصيه وطنيه، شخصيه نزيهه، شخصيه كانت قادره تقوم بالمرحله الانتقاليه، لكن ما على بالناش ربما السيد هذا ما لحقش الاتفاق ولا ما قبلش حاجه ولا. المهم هذه يسقسوا عليها زروال ويكتب على التاريخ. المشكل تاعي مش هنا الان. زروال افير فيني كلاسي. لا اوني في بيان وزاره الدفاع الوطني برك تعاملوا دوك مع البيان. زروال سي دو باسي. قضيه تمثيليه خارج الوطن وين وصلت سيد احمد؟ هل تكملوا فيها ما تكملوش فيها؟ حنا تمثيليه خارج الوطن، حنا واش قلنا في تمثيليه خارج الوطن؟ لا كان الدفاع ما تدخلش حنا شكل تمثيليه خارج الوطن. بصح حاليا حنا عندنا ثقه في البيان هذا بالغاء الماده 102 ويقعد غير في 7 و8 ويستمع للشعب يروحوا كاع فقط. لكن مازال الاحتمال قائم. لو نتاكدوا انه قبل الحكومه هذه ماشي غير تمثيليه، راح نطالبوا بحكومه في المنفى، لانه في الحاله هذه حتى من الاركان مشات مع المنظومه الشيطانيه مادام قبلت الحكومه نتاعها. لان البيان هذا واش يقول باللي الدفاع متاكد انه رئيس الجمهوريه مش قادر يؤدي المهام نتاعو، يا مات يا في حاله صحيه ما تسمحلوش. مادام البيان هذا يقول هك ويطالب بالماده 102 كيفاش يقبل تنصيب حكومه من عند واحد ميت؟ هذا يسمى الناس معتوهين عقليا. هذا تناقض وما يظهر ليش الدفاع معتوه عقليا. Qui agit au nom du président de la République? باينه سي لا سيكت ساتانيك. اون با افير ان بريزيدون، اون افير ان سيكت. ما عندناش مشكل، ما عندناش يعني نتعاملوا مع رئيس الجمهوريه كشخص،
نتعاملوا مع طائفه شيطانيه متحكمه في دواليب السلطه في الجزائر بطريقه غير شرعيه. الجيش ما عندوش قوه باش يوقف هذا التنسيق الوطني. البيان هذا يقول بلي الجيش تاخذ القرار نتاعو انه يتحرك. مملكه جات روطار قال لك إني جامي طار بور بيان فار، فتح مجال دوكا نشوفوا. يعني سيد رحمن، يعني الشعب راه يعني كما يقولوا سسبوندو على لا رياكسيون تاع قايد صالح. Tout à fait. Tout à fait. Est-ce que Madame Lamia est toujours avec nous? Elle est en ligne, ouais. Lamia, vous nous écoutez? Allô? Qui demande que le son, on vous entend pas en fait. On nous entend pas sur quoi? Bah écoutez, sur les autres canaux, on est bien écouté. Ah, sur Facebook, il n'y a pas de son. Bon, c'est pas grave. J'ai une question. Je vous en prie. J'ai lu un internaute qui dit Gaïd Salah demande la destitution de Bouteflika. Bouteflika nomme Gaïd Salah vice-président. Quelqu'un peut nous expliquer? On vient de l'expliquer, Madame Lamia, c'est complètement débile ce qui se passe. On voit qu'il y a un double jeu de la présidence, tout simplement. Mais la déclaration du ministère de la Défense, elle est sans équivoque. Le ministère de la Défense déclare de manière franche que le président de la République, Hada Feu Abdelaziz Bouteflika, n'est plus apte à occuper ses fonctions, donc il ne peut rien nommer. Très bien. في الفوضى الإعلامية اللي صايرة في الأيام هذه. ما معنى الفوضى الإعلامية؟ كل واحد يصرح يدير أي خبر وما كان حتى واحد يحاسب عليه وتمثيليات. نو هادو الإعلاميين اللي يصرحوا في تصريحات مغرضة وإشاعات راحين يقاضوا، لأنه كل واحد يصرح حاجة راح يكون مسؤول عليها. ما تشوفش باللي غياب الرادع من قبل سمح بالتمادي هذا؟ سي نورمال باسكو كاين ناس ما فهموش بلي الجزائر راح تتبدل، دونك مازالوا في لي براتيك نتاعهم من قبل. دركا كانت النهار ورا النهار جاتنا حاجه اسمها الشروق، تلعب نفس الدور اللي لعبته النهار في وقت ما. الدي تاع الشروق يتجرأ باش يدير دي ديكلاراسيون من المراسم. والله عندنا مثال شائع يقول لك يفعل الجاهل بنفسه ما لا يفعل العدو بعدوه. على بالك واش معناتها؟ يتنطق يعني تلفزيون يقول، اسمعوا واش يقول تلاقى قائد مخابرات سابق مع قائد مخابرات حالي مع مخابرات أجنبية من أجل إطاحة بالدولة الجزائرية وتسليم الجزائر إلى فرنسا. هذا هضرة بكل نورمالمون يأمر القاضي البروكيور جينيرال دالجي لاريستاسيون تاع السيد هذا ويفوت أمام التحقيق ويجيب الإثباتات نتاعو، وحسب الإثباتات يلقيو القبض على توفيق طرطاق سعيد ناصر ملزي. هذو ديجا ملزي وقال الدواء زروال كاع الناس. هذه خيانه عظمى، هذا تخابر مع العدو. يعني هذه ما حتى الدي حسين ما دارهاش. هذا لازم يسائل على واش قاعد يقول، المعتوه عقليا هذا علي فضيل، هذا لازم يسائل. وكذلك إن صدق أن الجيش تعامل مع قناة الشروق، نقول لهم اتونسيون افتحوا المجال لكل القنوات. لما الجيش يحب يصرح لكل القنوات لكل الصحافات على سواء نيفو واحد، ما ياخدش قناة ويعطيها ليكسكلوزيفيتي السبق الصحفي، ما لازمش. الور لا كان تعاقد مع قناة المدير نتاعها مهبول أي تضروا أكثر من تنفعوا. نقول حاجة للأركان عدو عاقل خير من صديق جاهل. نقول حاجة للأركان، ما تديروش ثقة في واحد ضعيف كي يقوى كلكم، ديروا ثقة في واحد قوي راح يحترم لونجاجمون تاعو معاكم.
وما زيدش اكثر من هيك. سيد الرحماني، ألم تقولوا في يوم ما أن الصحافة الجزائرية كلها تمشي للإعادة؟ حتى لا. إذا كان جاهل أو حمار حاشاك يقدر يقولوا له لا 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 لا، حبس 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 حبس. احنا قلنا القنوات والماس ميديا يمشي بالإعادة، صح. ووضحنا عليه يمشي بالإعادة، لأنهم ما عندهمش الرخص باش يشتغلوا بكل حرية. احنا واش طلبنا؟ تحرير المجال الإعلامي باش يكون، أو قلناها تحرير الإعلام حتى يتبين للشعب التواصل. يمشيوا بالإعادة سي نورمال. واحد ما يقدرش يهضر يروح للحبس، كون يهضر يغلقوا له الإذاعة اللي عنده ما عندوش اغريمون، لأنه هما أصلا علاش حرموهم من لي زاغريمون؟ هل حرموهم بطريقة قانونية ولا بطريقة غير قانونية؟ غير قانونية. خلاص مالا مكره أخاك لا بطل. بصح كاين تبهليل لا يطاق. سيد البارح يقول لهم الدرك راهو مال الجزائر العاصمة ويهدد في الناس. وين انت؟ احترم الدرك. الدرك واش دار لك الدرك؟ الدرك حاشاه والجيش حاشاه. على هذه نقول الاركان تولوا من هاد لي مينابل اللي البارح كانوا يضربوا الشتاء السعيد. ما ملي يجي من جهتكم ما تقبلوهمش. بصح الصحافه حررها وخلي لها المجال وتشوف. طلع الحريه. عندي احترام الصحافه طبعا حره. لما تحرر. طلبتم على فضيل برفع دعوى قضائيه ضد مصالح عنتر اعتقالتهم. واش ما رفع حتى دعوه لحد الان. معناه يكذب. تسمى يخرط ويفستي. بيان سور. ويزيد من عنده بعد. Voilà, c'est tout. J'ai une question. Je vous en prie, madame. Aucun ne s'avère que Gaïd joue le jeu de la secte. Que doit faire le peuple? Eh bien, le peuple, c'est la source du pouvoir. Il doit appeler à la destitution de Gaïd et de tout pouvoir. Mais ça m'étonne fort qu'actuellement, vu la déclaration de la défense nationale, qu'il joue le jeu de la secte. Parce que, attention, nul ne peut arrêter un peuple révolté, radicalisé. Et ça, tout le monde le sait. سيد الرحماني j'ai une belle question. Il a défini le président par une nouvelle définition نكمل فيها انا. قال لك لو كان البريزيدون تاع البريه décide de prendre les devants en constituant un comité de transition téléguidé. Comment devrait réagir le peuple et l'armée? Comment devrait réagir le peuple et l'armée? Non, l'armée a réagi. Le peuple doit soutenir l'armée. L'armée doit faire abstraction de l'article 102 et prendre les devants. Nul et non avenu toute décision émanant de la présidence de la République. معناها اليوم الحكومه ما اعترفوش بها. ما اعترفوش بها. Ici القايد انا ما اعترفش بالقايد. En tant que membre de الحكومه هذه non. Mais il maintient son poste par l'article 28. Ici l'armée maintient le bayan هذا. L'article 102 qui veut dire. L'article 102 il maintient. C'est que l'armée est débile. C'est qu'ils sont débiles. C'est une continuité. C'est tout. Tu maintiens l'article 102. يبعثك l'article 104. Donc بدوي يقعد، الحكومة تقعد، بن صالح يقعد، وهذاك بن العيز يقعد. في الحالة هذه يبقى الشعب هو يقرر ويصعد الموقف. وما تعتقدش سيد الرحماني انه حبوا يضحيونا بشويه كما قلت باسمهم بحد هذه كومباني وشويه ضحكوا تعطونا ويحيى بالك في لي بوليتيك ولا يسكتوا شويه الناس ويعاودوا يجونا بوجوه جديده. لا ما كانش هذه ما كانش. ولينا حكايه الهندي. ما كانش. بس ما حكايه الهندي ما كانش. ما يقدموهم قربان للشعب. ما كانش. الشعب فاق يروحوا كاع. Dans ce sens قال لك il y a une autre question. Avec l'article 28, 7 et 8, ok, donc l'armée doit appliquer la principale revendication du peuple qui est Nahaouga. Voilà, tout simplement. C'est ça. C'est ça. On l'a cité. نهضرها بالعربية ونعودها بالفرنسي صح. تشكيل مجلس رئاسي مشكل من شخصيات وطنية محترمة من ضمنها قائد الأركان وزير الدفاع بالنيابة. Donc القايد صالح. C'est-à-dire la constitution d'un conseil présidentiel constitué de personnalités nationales algériennes respectées par le peuple et elles-mêmes respectables. Demandez un Donc, si vous voulez, أعطيه le nom اللي حبيت.
au Conseil d'État, au Conseil de transition, Conseil présidentiel de transition, peu importe le nom. On parle de fonction. 2. Ce même conseil, هذا المجلس الرئاسي يشكل حكومة انتقالية ذات كفاءة استجابة لمطالب الشعب مصدر السلطة وفق المادة 7 عبر المؤسسة العسكرية اللي هي راح تكون الإطار الحاضر لهذا الشيء حسب المادة 8 ضمن الصلاحيات المخولة لها بالمادة 28. 3. تقوم الحكومة الانتقالية بتنظيم قانون انتخابات عادل وشفاف يسمح بديمقراطية حقيقية وانتخابات حرة ونزيهة، وهذا مع تحرير إعلام حتى يتسنى للشعب التواصل المعلوماتي مع ممثليه ومع القيادة الانتقالية للبلاد. Ça veut dire, donc, ce même conseil présidentiel, vous lui donnez le nom que vous voulez, il va lui-même impulser la création d'un gouvernement de transition formé de techniciens purement technocrates, et ça correspondant à l'article 7. C'est que le peuple veut que tout le monde parle. Donc il faut mettre des gens dont le peuple au moins les connaisse et qui leur fassent confiance. Et ça, par quel outil? L'outil, c'est l'institution choisie par le peuple. Donc c'est l'AMP et conformément à l'article 8 de la Constitution. Avec une liberté totale, ce qu'on appelle à tout le mass média. Ce même gouvernement va s'occuper principalement de la création du nouveau code électoral ou des lois électorales qui permettent des élections présidentielles transparentes, justes et réellement offrant un espace de démocratie élective. Pour vous, M. Rahmani, نمشيو للرئاسيات ما نمشيوش للكونستيتيونت. Non, نمشيو للرئاسيات بالبرامج. ربما le gouvernement, au lieu de préparer un code électoral, va passer vers un conseil national pour une constituante. هذه تقعد تكنيك. Bien sûr, اطروحها بين الميديا الشعب والقيادات الانتقاليه. الحل هو هذا هو. الحل هذا هو. الحل دونك تاخذوا في كل اتجاه دستوري وقانوني. وحتى كما نقول الخارج. ويخلينا ما نفقدوش المصداقيه الدوليه. اون بير با لا كريديبيليتي تاعنا على الانترناسيونال. لانه علاش؟ لو بابل سي لوي سورس دو بوفوار. الشعب مصدر السلطه. في النهايه الخرجه الوحيده هذه هي. لارتيكل 102 سي ان بياج. وش اللي نطلب من الشعب؟ الشعب ايوه الشعب وش يدير؟ لازم الشعب خلاص لو يتراجع القايد صالح وقياده الجيش ارتيكل 102 مسانده تامه للجيش الوطني الشعبي وثقه عمياء في الجيش الوطني الشعبي ونقول عمياء لو يتراجع القايد صالح يتراجع الماده 102 ثقه توتال ولو كان يكمل ويبان بلي ويدير يتامر على الشعب فعلى الشعب انه يصعد ويدي دراع البوفوار. ماشي ما هي خطوات يصعد grève générale à tous les niveaux défection des instances sécuritaires يصعد برك ما بقاتش ليميت. هناك من يطلب ملء العاصمه باكثر من 20 مليون مواطن. لا ماشي غير العاصمه الولايات الاخرى ثاني هامين. قسنطينه مهمه وتلمسان مهمه وعنابه مهمه وسوق عراس وتبسه وهرم والشلف وتيارتو وروحوا هلما جره وتلمسان وكاع الولايات وبشار وورقله واضرار وكاع وطمراس وروح. يا با كو الجي، الجزائر ماشي غير الجزائر العاصمه، الجزائر كبيره. J'ai une question. Je vous en prie, madame. Alors, vous avez remarqué qu'aucun parti ne réagit. C'est vraiment bizarre, alors que c'est le moment de faire du bruit et d'expliquer au peuple ce qui se passe. Vous savez, madame, les partis ne réagissent pas parce que de tout temps, ils ont fonctionné par ce qu'on appelle l'ordre implicite de réagir. Ce ne sont pas des partis politiques. Ils n'ont pas de position politique. C'est des partis clientélistes, opportunistes, tout simplement. Parce que les partis qui se respectent auraient dû réagir dès hier soir avec force, témérité et abnégation. Maintenant, le jeu est clair. On n'a pas de parti politique d'opposition. Peut-être demain, on en aura. Peut-être. Mais jusque-là, on n'a rien. Vous êtes encore là, Madame Lamia, ou on vous a perdu?
Oui, oui, je vous écoute. C'était la réponse à un internaute. Très bien. Et la deuxième question, si je peux me permettre, Je vous en prie, allez-y. pensez-vous pas, c'est Farid Yassine, pensez-vous pas que ça n'est un coup d'État déguisé? Non, ce n'est pas un coup d'État. Le coup d'État a été opéré pas contre l'État, contre la Constitution qui est le fondement de l'État, par Hada, feu Bouteflika. Bon, on dit feu un petit peu par respect en français, parce que بالعربية ما نحش نقول المرحوم لأننا ما نترحمش عليه. Déjà, en annulant le processus électoral, en nommant Belhaïs pour un deuxième mandat, il a tué la Constitution. C'est un coup d'État contre la légalité de la nation et de l'État algérien, même pas contre un pouvoir en place. Monsieur Ahmed, que répondez-vous aux gens qui disent que Gaye Salah peut être le Sisi de l'Algérie? Quoi? Des gens qui disent, parce qu'il y a des gens qui disent que Gaye Salah peut être le Sisi de l'Algérie. L'ADN de l'Algérie et l'ADN de l'Égypte sont deux ADN différents. On n'a ni la composante, ni la même structure. Et même notre AMP ne correspond pas à l'armée égyptienne. كما قال عبان رمضان واحد الوقت حنا مانا كيما حتى واحد en résumé. Je veux pas travestir les paroles تاعو. حنا وحدنا, on est unique. Donc, on aura toujours des situations uniques, des lois uniques, des révoltes uniques. On est unique. Nous, c'est 3000 ans d'histoire réelle et sérieuse de combat et de lutte pour la survie et pour qu'on se préserve sur nos terres. سيد الرحمن اللي في نفس ألا ترى هذا فيه سؤال يقول لك ألا ترون أن القايد صالح يعني يعمل بعمل انتقام شخصي من زروال والتوفيق بتلفيق لهما يعني تهمة التخابر وحتى هذا اسمه الطقطقة. نقول لي شكون قالها القايد صالح ولا قناة الشروق؟ نرجع لك السؤال. أنا في البيان تاع قايد صالح ما قال لا توفيق لا زروال، قال ناس تلموا من أجل حاجة مغرضة ضد مصلحة الوطن ورانا نتابعوا فيهم عن كتب. ايه بصح رانا يعني اوفيسيوزمون ما كانش اوفيسيوزمون على بالها باللي الشروق تتكلم. اسمح لي لا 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 لا, لا اسمح لي. انا مانيش هنا قلت لك باش ندير الرقيه للجنون. الشروق تحمل مسؤوليته واش قالت. انا احكي لي على مؤسسات دستوريه سياديه، ما تحكيليش على قناه تاع 3 سنتيم و4 دورو تاع لا بوبليسيتي اللي اصلا نكون نبعثوا لها كونترول فيسكال نديو المدير تاعها للحبس بور 500 زون وما يرمبورسيش. يعني نلقاو في البيانات الرسميه يعني كاع المعلومات اللي تجي من ولا من ما ناخذوهاش بعين. لا كان رانا حركه سياسيه وحزب سياسي نتعاملوا مع سوا رسمي. يعني حتى الشعب ثاني كان نهضر. الشعب حنا فاهموا الموقف تاعنا. ما تسمعش لقناه الشروق. قناه الشروق قناه النهار سموها قناه الحمار، قناه الزيكو، قناه الشروق ولات قناه الغروب، قناه القرود، قناه حاجه اخرى سيتو الشرور سبب ولا الشرور عطاوها اسامي. عطاوها سيد الرحماني. دوكا حنا عندنا بيان سي كومونيكي وقتاش الافعال اللي فيه حسب لا رياكسيون نتاع المنظومه الشيطانيه تاع الرئاسه لا نوميناسيون دو غوفرنمون. اي بان البيان هذا التفعيل تاعو لازم يكون دون لي بلو بريف ديلي، سينو يسمى قياده الاركان ولازم عندها حتى معنى. واش معناه تما كيعطوا له قائمه اليوم يعطوا له حكومه معناه تهز معاهم؟ اسمح لي على العموم هكا تسمى تهز معاهم. ها قلنا هو يقول الرئيس ما كانش والرئيس نوماه. تقبل نوميناسيون تاع واحد انت تعتبره ميت نوماك؟ انت كون يجي جدك اللي مات ويقول لك اسمعني خليت لك الورد تمنها نتايا مات ها مات دين ربي واش تحوس؟ باش حاب نقول لك فوالا باينه هضرناها بليزيور فوا. il faut pas me poser la question. باينه تناقض ماشي فلاغرون قد السمر. لازم تكون مهبول سكيزوفرين باش تنبن بالمتناقضين. اليوم السلطات الجزائريه رحلت مراسل وكاله رويتر من الجزائر. شكون السلطات اللي رحلت؟ السلطات القائمه الان. شكون هي سميها؟ شكون الشرطه؟ شكون اللي رحلوا هذا؟ شكون اللي داوها؟ شرطه، عسكر، جيش، حزب؟ قالوا الخبر اللي خرج ترحيل المراسل وكاله رويتر. شكون قال؟ شكون رحلوا؟ هل هو وزير الاعلام؟ ما كاينش وزير الاعلام. شكون؟ نقلتها وكاله الانباء. يا اخي شكون السلطه هذه اللي رحلته؟
صافي جاو البوليسيه داوه طيشوا في تونس ولا كيف فهمني يعني هما رويترز يحتاجوا ممثل للداخل يعني باش تجيهم المعلومات والاخبار انا مراسل كما هو كان هل محتاجينه يكون للداخل باش يعرف الوضعيه في الجزائر اكبر ممثل للصحافه العالميه اسمه فيسبوك يوتيوب تويتر تليفون واتساب فايبر تيليجرام ايمو لكن هما كانوا معينين واحد مراسل لهم من الجزائر يا اخي ترحيل اي ممثل نتاع اذاعه ما يمنعش انه لانفورماسيون تخرج طبعا هذه خلاص مالها دونك بالنسبه لي لا حدث غدوه في الدوله الجديده لا كنظلمو نقول له سامحنا وعاود ولي ممكن كلمه اخيره باش نختموا هذا اللقاء. Bon, Madame Lamia, est-ce que vous avez une question ou on termine? Oui, j'ai une question de Lina Rose. Ah, j'ai perdu la question. Alors, Monsieur Rahmani, pensez-vous que ce n'est pas une traîtrise de tout le système? J'ai pas compris la question, franchement. C'est-à-dire, par rapport à quoi? Pensez-vous que ce n'est pas une traîtrise de tout le système? C'est ambigu la question. Wallah, ma fahmtha, Madame Lamia, je suis désolé. Traîtrise par qui? Le système est traître. Mais le système est traître depuis 62. C'est maintenant qu'on doit combattre le système traître. Si on parle du système qui gouverne l'Algérie depuis 62, c'est un système traître. Pour être gentil. Mais si on est plus objectif, c'est depuis 58 que le système est traître. Bon, d'autres questions dans l'assistance? Pour nous, c'est bon. On a fait le tour. Ben écoutez, dans ces cas-là, moi je réitère ma demande qui me semble légitime. Donc, وعيد الطلب نتاعي اللي هو يبان لي شرعي كمواطن جزائري وكرئيس حزب مواجهة يعني ان بارتي دافرونتمون ماذا بينا الجيش الوطني الشعبي يتراجع على المادة 102 ويكتفي بالمادة 7 و8 ويقوم بالاستماع إلى مطالب الشعب مصدر السلطة حسب المادة 7 عبر مؤسسته العسكرية اللي حتنفذ المطالب نتاعو حسب المادة 8 استنادا إلى دورها الفعال مادة 28. السلام عليكم ورحمة الله وبركاته. Bonsoir tout le monde. يعطيك الصحة. يعطيك الصحة.